بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا اليوم مرة أخرى حول جمل الطلب. قبل ذلك أخذنا درسا في جمل الطلب، ولكن كان درسا قصيرا أخذنا فيه بعض الكلمات وبعض الجمل. اليوم بالتفصيل بإذن الله سنأخذ هذا العنوان: جمل الطلب، يعني الجمل التي نستعملها عندما نأمر أحدا بشيء، عندما نطلب منه القيام بشيء ما، إنجاز عمل ما، عندما نريد منه شيئا أن يفعل، ففي ذلك الوقت نستخدم ونستعمل جمل الطلب، وهي في الحقيقة يعني أفعال الطلب، أفعال الأمر، نفس الشيء. الجملة الأولى: شغلي المروحة لو سمحتي. شغلي، شغل يشغل التشغيل، ستارت کرنا، چالو کرنا. شغل المروحة، المروحة التي تروحنا فوق، هذه هي التي تدور بسرعة فائقة وهي تروح. جيد، فهذه تسمى مروحة، پنکھا. شغلی المروحة، چلا لو، سٹارٹ کر لو پنکھے کو. لو سمحتي، أنا قلت لكم لو سمحتي معناها لو وافقتي، لو قبلت كلامي، لو رضيتي. هي تقول طيب ها أنا أشغلها، ها أنا أشغلها، میں ابھی اسے سٹارٹ کر رہی ہوں. أنا قلت سابقا ها للتنبيه فقط، ليس لها معنى آخر هنا. طيب أنا أشغلها، ٹھیک ہے میں چلا لیتی ہوں. الجو بارد فلم أشغلها يا أختي. هذا إذا ما أرادت أن تشغل المروحة، يعني واحدة طلبت من الأخرى أن تشغل هي المروحة، فالثانية لا تريد أن تشغل، هي تقول الجو بارد فلم أشغلها يا أختي، موسم ٹھنڈا ہے میں کیوں چلا لو اسے میری بہن. طيب الجو معناها موسم، ولكن ليس من مواسم الأربعة، هناك فصول أربعة تعرفون، يعني الربيع، الصيف والشتاء والربيع وكذلك الخريف. جيد، فهذه فصول أربعة، 4 موسم. ولكن بالعربية عندما نعبر عن جو كل يوم، آج کے دن کا موسم، فدن کا موسم هذا لا يكون من تلك الفصول الأربعة، وإنما نسميه الطقس أو الجو. وإذا أردنا استخدام كلمة موسم بالعربية فهي موجودة في الحقيقة. موسم بمعنى سیزن. هذا موسم الحج، یہ حج کا موسم ہے، حج کا سیزن ہے. هذا موسم الکنزہ والصدریہ، یہ کوٹ اور وہ دوسرا جو پہنتے ہیں اس کا موسم ہے. طيب فالجو بارد فلم أشغلها يا أختي، موسم ٹھنڈا ہے میں کیوں چلا لوں اسے میری بہن. الجملة الثانية جملة فعلية ولكن فعل أمر، فعل طلب. أوقفي المروحة من فضلك، پنکھے کو روک دو. اوقف، اوقف فعل امر ہے، اور اوقفی یہ بھی فعل امر ہے، فعل طلب، لیکن مفرد مؤنث کا صیغہ ہے. اوقفی روک دو، المروحۃ پنکھے کو، من فضلک براہ کرم، برائے مہربانی. هي تقول حسنا سأفعل. هذا إذا أرادت الجواب في الإثبات، أما إذا أرادت أن تجيب في النفي فتقول لماذا يا أختي، بہن کیوں روک دو پنکھے کو، کیوں بند کر دو. الجو حار جدا، موسم تو بہت زیادہ گرم ہے. موسم اگر گرم ہے تو ابھی چلا لینا چاہیے، بند کیوں کروں. طيب بهذه الطريقة يمكن التكلم باللغة العربية. جيد. ليس كل ستارت وآف ليس يقال له شغل يشغل التشغيل. شغل يشغل التشغيل
هذا الفعل يستخدم للأشياء التي فيها محرك، जिसमें इंजन का सिस्टम हो, जो चलता हो और फिर रुक जाता हो, और जिसमें इस तरह की कोई मशीन ना हो, बल्कि जैसे लाइट का ऑन करना है, बंद करना है, तो उसके लिए हम क्या कहेंगे? उसके लिए ये जुमला है, औक़िदी अलमिसबाह लौ समहती। मिसबाह कहते हैं रोशनी को, बल्ब को। तो औक़िदी, औक़द युक़िदु ईक़ाद का माना है जलाना, जलाओ, ऑन कर लो। अलमिसबाह लाइट को, बल्ब को, लौ समहती अगर आपको मंजूर हो। तय्यब हा क़द औक़दतुहु, हा क़द औक़दतुहु मैंने इसको रोशन कर दिया। अलजवाब الثاني في النفي إذا ما أرادت أن توقد، वो नहीं चाहती कि वो लाइट जलाए, तो फिर क्या कहेगी? ضوء النهار يكفينا يا عزيزتي، दिन की रोशनी हमें काफ़ी है मेरी अजीज़ा। هذا إذا أرادت أن تمتنع عن إيقاد المصباح في النهار. أما إذا ما أرادت إيقاد المصباح في الليل فهي لا تقول هذا الكلام ضوء النهار يكفينا، وإنما تقول لا نحتاج إلى إيقاد المصباح يا عزيزتي، أو أحسن أن لا نوقد المصباح يا عزيزتي، اچھا ہے کہ ہم لائٹ نہ جلائے۔ یہ جملہ نہیں کہہ سکتی کہ ضوء النہار یکفینا، اس لیے کہ نہار تو نہار میں ہوتا ہے، دن میں ہوتا ہے، رات میں نہیں ہوتا۔ طيب الآن الجملة الرابعة، لطفاً اطفئي المصباح، لطفاً اطفئي المصباح، لائٹ کو بجھاؤ۔ اطفأ یطفئ، اطفاء کا معنی ہے بجھانا، لائٹ بجھاؤ، اطفئ بجھاؤ، اطفئ النار آگ کو بجھاؤ، اطفئ المصباح بلب کو، روشنی کو بجھاؤ۔ حسناً ہا قد فعلت، میں نے ایسا کر دیا۔ الانارة ضعیفة فلم نطفئه یا اختی، روشنی تو بہت کمزور ہے، کہ ہم کیوں اس کو بند کر دیں میری بہن؟ یعنی الضوء الذي ينفذ من هذا المصباح هو ضعيف جدا، ذلك الضوء قليل، فلماذا نطفئ هذا المصباح؟ الانارة ضعیفتون، اس کی جو روشنی ہے، نور ہے، وہ بہت کمزور ہے۔ فلم نطفئه یا اختی، ہم اس کو کیوں بند کر دے میری بہن؟ افتحی النافذة من فضلك لیتجدد الهواء، افتحی النافذة، النافذة بمعنى کھڑکی، نافذة من النفوذ، ينفذ منه الهواء، منها الهواء وينفذ منها النور الضوء، چونکہ کھڑکی سے ہوا بھی نفوذ کرتا ہے، اندر آتا ہے، روشنی بھی آتی ہے، تو اس لیے اس کو نافذہ بولتے ہیں۔ تو افتحی النافذة، کھڑکی کو کھولو، من فضلک، براہ کرم، لماذا افتح النافذة؟ لیتجدد الہواء، لیتجدد الہواء، تاکہ ہوا متجدد ہو جائے، نیا ہو جائے، تازی تازی ہوا آئے۔ دعیہا مغلقة لئلا يدخل الغبار یا اختی، الجواب فی النفی، ہی تقول دعیہا، چھوڑ دو اس کو، مغلقة بند، لماذا؟ لئلا يدخل الغبار یا اختی، تاکہ غبار داخل نہ ہو میری بہن۔ الجواب الثانی فی الاثبات، تقول حسنا سافتحها الآن، ٹھیک ہے میں اب بھی کھول لیتی ہوں۔ الآن تريد من طالبة أو من أي بنت أخرى تريد منها أن تسد هي النافذة، ماذا تقولين لها؟ تقولين لها رجاء سدی النافذة، بند کر دو کھڑکی کو، رجاء سدی النافذة، بند کر دو کھڑکی کو۔ دیکھو ہمارے ہاں تو بند کرنا، کھولنا، یہ تو عام معنوں میں استعمال ہوتے ہیں، جیسے لائٹ بند کر دو، اور موٹر بند کر دو، اور کھڑکی بند کر دو۔ اب سب کے لیے ہم تو ایک ہی لفظ استعمال کریں گے نا، اغلق، اوقف، تو ہر ایک کے لیے وہی لفظ استعمال نہیں ہو سکتا عربی میں، عربی میں مختلف الفاظ استعمال ہوتے ہیں۔ تو اب یہاں کا جو بند کرنا ہے وہ ظاہر بات ہے کہ بلب کے بند کرنے کی طرح نہیں ہے، تو یہاں پر ہم کہیں گے رجاءً، براہ کرم، گزارش ہے، سدی النافذة، بند کیجئے کھڑکی کو۔ ہی تقول ذریحا مفتوحة لیتغیر الہوا، ارے چھوڑ دو اس کو کھلا تاکہ ہوا بدل جائے۔ ذریحا بمعنی دعیہا، من قبل استعملنا کلمت دعیہا، اترکیہا کے معنی میں ہے کہ اس کو چھوڑ دو،
دا، اترک، ذر، اس کو ان سب کا ایک معنی ہے۔ قرآن پاک میں اللہ فرماتے ہیں ذرنی ومن خلقت وحیدا، مجھے اور جس کو میں نے بنایا ہے ان کو اکیلا چھوڑ دو۔ تو ذریحہ چھوڑ دو اس کو، مفتوحتاً کھلا، لیتغیر الہوا تاکہ ہوا بدل جائے۔ طیب ہا انا اسدها، هذا جواب ثانی، اذا ارادت ان تسدها فتقول طیب ہا انا اسدها، ٹھیک ہے میں ابھی اس کو بند کر دیتی ہوں۔ یکفی انا ارا یکفی الى هنا، صارت 10 دقائق او 11 دقيقة، فلو زاد المقدار زاد الوقت أو طال الدرس، ثم الطالبات لا يسمعنا، لذلك أرجو أن يسمعن هذا الدرس ويحفظنه ويتقنه جيد ويسمعننا. ثم بارك الله فيكن وجزاكن الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته.